گهوٽڪي مان اوهان کي خبر ڏيندا هلون ته پاڪستان ڪرڪيٽ بورڊ پاران P C B inter school championship 2022 cricket tournament sport complex Ghotki ۾ منعقد ڪيو ويو، جنهن ۾ گهوٽڪي ضلعي جي سرڪاري ۽ خانگي اسڪولن جي اٺ ٽيمن حصو ورتو. ڪرڪيٽ ٽورنامينٽ جو final match D C higher secondary school Ghotki ۽ government higher secondary school Khambra وچ ۾ کيڏيو ويو، جنهن ۾ گورنمينٽ هائير سيڪنڊري اسڪول کنڀرا جي team D C higher secondary school Ghotki جي ٽيم کي 15 رنسن تان شڪست ڏئي ميچ کٽي ورتو. انهي موقعي تي ٽورنامينٽ جي خاص مهمان director school education elementary secondary ۽ higher secondary Sukkur region doctor Abdul Waheed, D E O sport Ghotki Mir Muhammad, head coach city cricket association Sukkur Abdul Rauf, general secretary taluka cricket association Ghotki Parvez Ahmed Chachar, Rafiq Ahmed Chachar, Bashir Ahmed Pitafi, Rana Muhammad Aslam ۽ ٻين فتح ٽيم جي ڪپتان ارباب فريد ۽ رنر اپ ٽيم جي ڪپتان شاهجهان ۽ ٻين رانديگرن ۾ انعام ورهايا. کرکٹ بورڈ کا ایک بہت زبردست انیشیٹو ہے، ایک بہت عرصے بعد کرکٹ اسٹارٹ ہوئی ہے اور گھوٹکی کے اندر ایک بڑا زبردست ایکسپیرینس رہا کہ ایک ایسا ایریا، ریموٹ ایریا، جہاں پہ کرکٹ کا لوگوں کو نہیں پتہ تھا۔ پی سی بی کی وجہ سے بہت زیادہ ریموٹ ایریا میں آ کے ہم نے کام کیا، اور اس سے بہت زیادہ ٹیلنٹ بھی فائنڈ ہوا ہے۔ بیسکلی اس ٹورنامنٹ کا مقصد تھا کہ ٹیلنٹ کو فائنڈ کرنا۔ ہم نے انٹیریئر میں اور ہم یہاں سے ٹیلنٹ لے کے جائیں۔ بہت اچھا ٹیلنٹ ہمیں نظر آیا ہے۔ اس میں بہت سارے اسکولز نے پارٹیسپیٹ کیا، اور تقریباً جتنی بھی تحصیل تھی، اس سے ایک ایک ٹیمز ہمیں ملی، اور 25 اوور کا ٹورنامنٹ تھا۔ اس کے اندر آٹھ ٹیمز نے پارٹیسپیٹ کیا۔ پانچ گورنمنٹ اسکول تھے، تین پرائیویٹ اسکول تھے، لیکن ایک بڑا زبردست ایک امپیکٹ ہے کہ گورنمنٹ اسکولز فائنل کے اندر آئے، اور کھمبڑا نے یہ فائنل جیتا، جس کے بہت زبردست ٹیلنٹڈ پلیئر ہمیں ملے، اور انشاءاللہ امید ہے کہ ہم اس کو پاکستان کے پاتھ وے کرکٹ میں شامل کریں گے۔ نیکسٹ پلان پی سی بی کا یہ ہے کہ ان بچوں کو ہم لے کے جائیں گے آگے۔ سندھ لیول کے اوپر ایک ہمارا پلان ہے کہ وہاں پہ ایک ٹورنامنٹ آرگنائز کیا جائے، جس کے اندر ہم ہر ریجن کی ٹیمز بنائیں۔ جیسے لاسٹ میں ریجن ہوا کرتے تھے، اب ڈویژن کال ہوتے ہیں، جیسے سکھر اور شہید بے نظیر آباد ہے، حیدرآباد ہے، کراچی ہے، ان کی الگ الگ چار ٹیمز کا پلان ہے، تو جیسی ہی چیزیں فائنلائز ہو جائیں گی، پھر انشاءاللہ اس اسٹیج کی طرف بھی آئیں گے۔ بڑا زبردست ہے، اور میں پی سی بی سے بھی ریکویسٹ کروں گا کہ انڈر 19 کے جو اپ کمنگ ٹورنامنٹ ہے سٹی کا، اس کے کچھ میچز یہاں پہ کوشش کریں گے، آرگنائز کروائیں۔ بہت اچھا ماحول تھا، مینجمنٹ بہت اچھی ہے یہاں کی۔ ابھی انڈر کنسٹرکشن ہے، لیکن امید ہے کہ جب یہ کنسٹرکٹ ہو جائے گا، تو بہت اچھا ایک گراؤنڈ ہوگا، اور پی سی بی کے میچز کو ہوسٹ بھی کرے گا۔ خوش نصيب آهيون ته اسان کي ايترو بهترين پي سي بي جو ايونٽ مليو اسان کي، ۽ اها خوش نصيبي اسان جي سوڀيا تڏهن ٿي جڏهن اسان جي چيف سردار، سردار محمد بخش خان سائين اسان کي ايڏو بهترين گرائونڊ اسان کي مليو۔ اسان خوش نصيب ان لحاظ کان به آهيون ته اسان کي جيڪا 20 30 سالن کان ڪو ايونٽ پي سي بي جو نه ٿيو، اهو هن دفعي ٿيو۔ اسان جي اسڪولس لاء هميشه ائين ئي ٿيندو رهندو آهي ته ڪا به ٽيم جڏهن مٿي ڊولپ ٿيندي آهي، اها اڪيڊميون ۽ اسڪولس مان ئي ٺهندو آهي۔ اسان جا ڀر وارا جيڪي به ڪنٽريز آهن، انهن ۾ به ائين آهي، جيئن سريلنڪا ٿي ويو، يا اهي اسڪولس مان ئي ٻارن کي، يعني ڪه هڪ هنٽنگ پروگرام جنهن کي چئون اسان، اهو انائونس ٿيندو آهي۔ پي سي بي جو اهو بهترين هڪڙو هنٽنگ پروگرام، جيڪي اسان کي اسڪولس کي، اسپيشلي انٽيريئر کي تمام بهترين سپورٽ ملندي ان ۾، ۽ اسان جو ميسيج به اهو آهي سردار صاحب جن جو ته جيترو ٿي سگهي ته اسان جي تعلقي گهوٽڪي جا پليئرس جيڪي ني، اهي سنڌ ليول ۽ انٽرنيشنل ليول تي کيڏن، ۽ اسان اها ايفرٽس وٺون ٿا۔ ايترا بهترين گرائونڊ اسان کي sports and youth affair engineering wing جي طرفون مليا، ۽ سردار صاحب جن جيڪي اهي اسڪيمون اسان کي ڏنيون، اسان جيترو به گهوٽڪي واسي ان جو ٿورو مڃون، تمام گهٽ آهي ۽ مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.